السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ٹھیک؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ میں ناں محمد طارق، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل طارق حیدر آفیشل۔ اللہ تعالیٰ بھلا کرے بھیا، دوست ہے سݙی پئے دعوت تے، ویندے ہک جاہ تے کھانا کھاندے ہیں۔ تیاری شیاری کر گھدے سے کم توں آ کے، تے ہݨ سدھا ویندا پیا اوکوں ہوندی جاہ توں چیناں۔ سنگتیاں ݙو ڄݨے، ݙو ہن یا ترے ہن غالباً، کوئی پتہ کائنی۔ تے اوکوں چا کے ویندے اجمان۔ ڳلا تھوڑا جیہا خراب ہے۔ اجمان ونڄ کے اتھاں کھاندے ہیں کوئی دنبہ کڑھائی اسپیشل۔ کھادی کھڑے ہیں، پہلے وی کھادی کھڑے ہیں۔ ہݨ تہاݙے نال شیئر کرݨ واسطے ویڈیو بݨیندا پیاں تاکہ اگر کوئی دوست کوں دل ہووے دنبہ کھاوݨ دا، چنڳی قسم دا، اعلیٰ کوالٹی the, تے ویندے پئے لوکیشن تہاکوں اتھیں ݙے ݙیسوں۔ لکی راؤنڈ اباؤٹ they نال بیٹھک ہوٹل ہے، تے اتھاں ویسوں، تہاݙے کٹھے ریویو ݙیسوں کہ کھانا کینجھا بݨیا پئے۔ ولا ہوندے بعد تہاݙی مرضی، تساں جو کرو۔ تے فی الحال روانے تھیندے پئے، ویڈیو کوں بند کریندے ہیں، جوانے کوں چا کے پچھے نکلدے ہیں اجمان دی طرف۔ دوست آ ڳئے، دوست کوں چا گھدے سے۔ ہݨ ݙیکھا ویندے پئے کتھاں؟ اجمان۔ اجمان۔ دنبہ کھاندوں، دنبہ کھاندوں اڄ، دنبہ۔ اجمان بیٹھک تے ویندے پئے، دنبہ کھاوݨ۔ اللہ خیر کرے انشاءاللہ۔ خیر خوشی نال پہنچ ونڄوں، اللہ خیر کرے۔ سفر ہے تھوڑا جیہا 20، 25 منٹ دا۔ اساں آپس وچ جے تک گپ شپ کریسوں ویندے، پہنچ ہی ویسوں۔ اوندے بعد، پہنچݨ دے بعد تہاݙے نال ہر ڳالھ، ہر بات شیئر کرݨی ہے۔ ٹینشن نہیں گھنݨی تساں۔ بالکل۔ نال رہو ہے ساݙی ویڈیو تے۔ اے بیٹھک ریسٹورنٹ ہے۔ اچھا، ولا 30% آف ہی ملے ساکوں۔ زبردست کھاوݨے، ضرور تشریف گھن اوسو۔ ونڄ تے ٻیٹھے اندروں ݙیکھاں، اوندے بعد ہݨ آرڈر کریندے پئے ہیں شنواری دنبہ کڑھائی دا، تے نال ہی سلاد تے رائتہ آ ڳئے۔ جے تک ایکوں چڳدے ہیں، اوندے بعد اپݨا کھاوݨا آویسی۔ تے مزیدار کھاوݨا حاضر تھی ڳئے۔ آئے ہائے ہائے، کیا تے مزے ہن کڑھائی دے۔ سنگت ماشاءاللہ ݙیکھݨ اچ ہی مزہ آندا پیا، اوندے بعد میں ٹیسٹ کریناں۔ کیا بڑا چیک کرا۔ گریوی دا ݙس سڳدا؟ گوشت دا لڳی بولے۔ گرم رہے۔ ݙسائے سائیں۔ بہت اعلیٰ۔ بہت اعلیٰ ہے۔ بہت اعلیٰ ہے سر۔ ماشاءاللہ۔ صحیح ہے۔ آئیڈیا ٹھیک ہے، زبردست ہے۔ ہݨ ایکوں نبڑے نو۔ تسلی نال پلیٹ اچ پا کے سالن کوں تے میں آکھیا چلو نا سکون نال کھاندے ہیں، اپݨی اپݨی پلیٹ اچ پا کے ولا پتہ لڳسی۔ ماشاءاللہ زبردست، بہت اعلیٰ بݨیا پیا، مزہ آ ڳیا۔ زبردست سنگت، بہت اعلیٰ بݨیا پیا، مزہ آ ڳیا۔ میرے کھاوݨ آندے ہیں لیکن اڄ اپݨا سرائیکی بھرا کھڑا، شاید سپیشل ونڄ بݨاوے۔ ہاں۔ اڄ ویسے پہلے دی نسبت زبردست ہویا۔ ماشاءاللہ، کھاوݨے دا مزہ ہے، الحمدللہ زبردست بݨیا پیا۔ ایندے وچ خوشامد دی کوئی ڳالھ کائنی۔ دوستو، آؤ چکر لاؤ۔ بعض دوستاں کوں پتہ ہوسی، باقی انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملسوں۔ اللہ حافظ۔